وہ کھاڑی۔ بہوں مہنگے۔ اے تکنے سو۔ اے سو جناب جی۔ کس طرح جتیاں ٹنگیاں، اے تکو۔ سنگلاں جتیاں ٹنگیاں۔ جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، امید کرساں سارے بھیناں بھرا ٹھیک ہوسو۔ میں تساں نا میزبان منصور جٹ۔ بالکل موجود ہاں پلاکا۔ جناب، اج اساں میرپور، جناب، پاپا ادریس آئی رہے پاروں ڈڈیال توں۔ میں پہلے ڈڈیال توں پلاکا آئی گیا ساں، موٹر سائیکل او سامنے کھلایا۔ تے جناب، انہاں انتظار ہے ہن۔ تے ہن تقریباً ٹائم ہویا شامی 5:30 بجے نا، بالکل دن ختم ہون لگے آ۔ تے جناب جی، می شک آئی گئے۔ اے جناب بالکل پجی گئے۔ ڈگی، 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 2 گھنٹے ڈگنے ہوئی گئے نا۔ منصور صاحب، فلیش بند کرو، رات کونی، اجے دیہاڑ ہے۔ اور سناؤ؟ منہ چمکنا چاہیے نا، سوہنا دسنا۔ منہ چمکنا نا۔ بالی کن سو؟ بھیجو، بھیجو منصور صاحب۔ کدھر کھڑسو؟ می شک میرپور بس آنے سو نا۔ چلو، میرپور۔ ٹھیک ہے جناب، ملساں میرپور پھر۔ منصور صاحب، کیا غور لائی لائی کے تکنے ہو پے؟ جناب جی، اساں بالکل پجی آں جڑی کس، کیونکہ ساڑا میرپور نا سفر سی، شام نا ٹائم ہے بالکل۔ ڈیم نا پانی سارا جڑا نا واپس آئی گیا۔ جی ہاں۔ اے تکنے سو جناب، گڈیاں جائی رہیاں۔ تے ہن جناب اگے جساں میرپور، تے میرپور دی ساں ملاقات کرنی شہرا جیتے۔ منصور صاحب، دنیا دیہاڑی پھرنی ہے اگے پچھے شہراں چ، تے تساں میرپور جناب راتی پہنچی گئے۔ جی جناب، تکنے راتی رونقاں۔ تساں پتہ پلاکا پاپے ادریس نوں ڈگے رہے آں، تے ہن راتی میں ولاگ کرنے آ، سارا ولاگ اسی راتی نا، راتی نی ویڈیو اسی۔ ہن تکو رش کتنا پیا۔ میرپور شہر نی رونق۔ اسٹیڈیم کول آ۔ تے اج تک نے کی ویڈیو بننی ہے، تے تساں باقی چیک کرو ماحول معاشرہ۔ جی بالکل جناب، تکنے ہو سو۔ میرپور نیاں رونقاں راتاں ٹائم نیاں۔ اے دیکھو جی، واہ جی واہ۔ او کن سو؟ او غبارے لائٹاں والے۔ ہیں؟ تکو جی۔ اے تکو جناب، اک ریڑھی لگی ہوئی ہے۔ اتھا استاد کیا بیچی رہے جی؟ اے جناب اسٹوڈنٹ آلو۔ اچھا۔ اے اسٹوڈنٹ آلو ہے بندی دی۔ چیک کرو نا جی استاد جی۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ کسے لائے نے جناب؟ جناب، 60، 70، 80، 100۔ 60، 70، 80، 100۔ اے جناب، پاپا ادریس جی کو جناب تکنے ہو سو۔ منصور، تکنا یرا ویڈیو وائرل ہوئی کونی؟ بالکل جناب، پجی آں اساں مچھی چوک، بائی روڈ پر جائی رہے ہاں۔ اے تکنے ہو سو جناب جی۔ اجے میرپور سجاوٹ کونی جناب بھائی، اس طریقے نال سجاوٹ کونی ہوئی۔ تساں پتہ 12 ربیع الاول اگے کھاڑی تے کچھ۔ ہاں جی، بابا ادریس صاحب، کوئی کھاڑی تے کوئی چیزاں گھنسو؟ جی؟ کیا گھنسو؟ کچھ نہ گھنے۔ اے جناب تکو کھاڑی۔ بہت مہنگے۔ اے تکنے سو۔ رش کتنا پیا۔ مچھی چوک تے کھاڑی۔ او بابا، چاچا نوں کھما پونے لگے وے۔ رش تکو جی۔ واہ جی واہ۔ کوئی جلے ہو، کوئی بولنے، کوئی چلنے، کیا وجہ؟ بولی نہ نہیں ہونا نا۔ کیاں؟ بولی نہ ہونا۔ اے جناب، پچھے عثمان صاحب بھی نال اچھنے لگے ہوئے نے۔ ہاں جی۔ اج پورا دستہ نال ہے۔ ہاں نا۔ پورا دستہ ہے اج۔ پورے بھائی سیکورٹی ہے نا۔ حالات نہیں ٹھیک ہے۔ انہیں پوڑے آ تکی سکنے ہو۔ اے تساں ڈرے ہو نا، کل نے پنڈی تو موبائل نہ کوئی کھسی کھڑا ہے۔ اساں اس واسطے نال ہاں، سجے پاسے موبائل نال ہاں، بالکل کہ کوئی فون نہ دو پاسے بندے چھوڑے، موبائل نہ کھسی کھڑا، ادھر ہی بندہ آ، ادھر ہی بندہ آ۔ ہاں، تساں ڈری گئے سو۔ بالکل جناب، بالکل جناب، تکنے ہو سو۔ اے سوٹ لگے ہوئے نے جناب جی۔ اے تکنے ہو سو، واہ جی واہ۔ تکو جناب جی، چاچا رکشہ چلائی کھڑنے، واہ جی واہ۔ اے کیا کرنے؟ اتھا جناب میرپور تک گڈیاں گڈیاں راہ کھلدیاں، دکاناں شکاناں۔ آ جناب تکنے سو چپساں شپساں۔ واہ جی واہ۔ تکو۔ فٹ۔ تکو نیمبو پانی جناب جی۔ ہاں جی۔ پیا کتھے جی، اتھے جی۔ اتھے نیرا ہی نیرا پیا تے۔ جی؟ پچھے تاں کتنی رونق سی۔ اے دیکھو جناب نفیس، بالکل جناب نفیس کول جتھا اساں تے ہن نفیس کول ہاں۔ اے تکو شہر۔ اج تساں راتی شہر دسنے، راتی شہرا نی رونقاں تکو جی۔ ہاں جی، کیا حال ہے ستار خان، ٹھیک ہو؟ لائٹ میں پچھانے آنا، ایویں اسی گواہ کری کھڑوتا ہے، پھر ڈر ہی لینا نا۔ ویڈیو نہ بناؤ۔ اور اساں یہ میرپور نی ویڈیو بنانا آئے نا۔ جی، اے مڑ چلی جانا۔ ہاں جی، ہاں، جرسی تو ہوسی نا جی۔ پکی گل ہے۔ کتنے روپیے نا؟ کیا پتہ، سنیا ہے چلنا ہن، کیا پتہ۔ وی کسا پچھے لپڑائی اوڑیا میں، میں نہ اے بنائی لالا باقی۔ اے افغانستان آیا۔ استاد جی، یہ نوٹ چلنا شروع ہو گیا۔ بالکل جناب، چوک شہیداں، اے جناب تکنے سو پجی گئے آں۔ اتھے لائٹنگ ہوئی ہے، لیکن لائٹنگ بلنی کونی، میلاد نی۔ تے اے تکو چوک جناب، گڈیاں جائی اچھی رہیاں، بڑا خوبصورت سسٹم ہے۔ بالکل جناب، تکنے سو، بالکل جناب، تکنے سو سردیاں نا موسم اچھن لگیا۔ تے اس نے سلسلے جناب کپڑے شپڑے، کوٹ شوٹ جناب آئی گئے۔ تے ادھر اگر نظر مارنے ہوسو، ادھر کافی دکاناں بنتی ہیں۔ اے سارا شاپنگ ایریا آ۔ اے تکنے ہوسو چیلے شیلے، کپڑے۔ اتھا جناب جی جتیاں، اے سارے اساں جتیاں نظر رکھیاں اس۔ تکنے ہوسو جناب جی، کس طرح جتیاں ٹنگیاں، اے تکو۔ سنگلاں جتیاں ٹنگیاں۔ واہ جی واہ۔ اے کسے ٹنگیاں نے؟ آئس کریم کھاتے جی؟ اے جناب، آئس کریم۔ ہاں جی، آئس کریم۔ یہ شرط ہے کہ میں بناساں میں آپوں۔ اے جناب، آئس کریم تو۔ کڈساں میں آپوں۔ امی نال گل کر۔ ماڑا وی سلام دئی اوڑیا خالہ۔ استاد جی، آئس کریم لائی نے اک؟ اے 100 نی ہے، 50 نی ہے، 30 نی۔ 100 نی کیڑی نے؟ 30 والی آئس کریم۔ نہ، نہ، اساں اے کون کھاساں اے؟ 30 والی کیڑی ہے؟ اے کون 30 والی؟ اے 30 والی ہے نا، میں اسے مارے سستی کی پوڑیا سی۔ ہن یہ کرا۔ اے کی گل؟ ٹک ٹاک بنا۔ ہاں، ٹک ٹاک نہ بنا۔ او ماڑا شہزادہ ویر۔ اے تک کیسے؟ یہ نوٹ لگی جاسی نا؟ او نہیں جی، یہ نوٹ کتھے لگدا ہے؟ نہ، ماڑے کول تے ہے ہی آیا۔ یہ کیا چیز ہے؟ لگی جاسی نا، یہ نے آئس کریم انہاں نے کنے آیا میں۔ یہ کیا چیز ہے؟ میں روئی پیساں اتھے ہی بیچ تے نہ لگا تے۔ اے جناب تکنے ہوسو، اساں اگے آئی گئے آں۔ اتھے وی کافی رش پیا۔ اے جناب جی۔ ہن بازار ٹھنڈا ہونا جناب، بلے بلے۔ میرپور نا شہر بہت خوبصورت ہے۔ تکو کئی بندے دکاناں کلوز کری رہے، بند کرنے لگے بلے بلے۔ ادھر چیک کرو شاپنگ ایریا، سارا شاپنگ ایریا۔ تکو جناب جی، کتنا سوہنا شاپنگ مال ہے۔ اے تکنے سو کافی سارا رش پیا۔ استاد جی، سیل لائی نے جا اس طرح؟ السلام علیکم۔ ٹھیک ہو؟ سیل لائی ہے جا؟ ہاں جی، سیل ہے۔ کس روپے جتی ہے؟ 700 روپے۔ یہ سیل ہے کوئی؟ ہاں، سیل ہے۔ سیل سستی ہونی ہے نا؟ سیل بس یہی ہے، تو بس ختم کرنا ہے تو 700 روپے کا۔ وہ 700 روپیہ۔ اس دور 700 روپیہ بھی کم ہے۔ ہاں، کم ہے اس دور بھی کم ہے۔ ہاں جی، واہ۔ چلو ٹھیک، مہربانی۔ مہربانی۔ اوکے۔ اے تکنے جناب، عینکاں شینکاں، گھڑیاں، لٹر پٹر۔ اوئے، یہ کیڑے حساب نال چلدے اتھوں؟ واہ جی واہ۔ بھائی۔ ہاں جی، کیا ہویا نے؟ مزہ آ گیا۔ پھر بھی مزہ آ گیا، وہ نہیں آیا، یاد رہسی ساری زندگی۔ کیا ہویا؟ صاحب۔ ہویا کیا نہیں؟ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھنڈا پیتے سے سیٹ ہوئی ہے کونی؟ بالکل۔ نہ ویسے ہویا کیا نہیں؟ کوئی پرینک نہیں کیتا، پرینک؟ پرینک ہون لا سی پٹھا۔ ہن اسی ماڑیاں بھینو تے ماڑے بھراؤ، کچھ اساں ہی مارو۔ باقی جناب، تسی میرے کو دسنے لگے آں، اے شکر میں لایا سی۔ تے انشاءاللہ ویڈیو اساں پھر ملساں۔ اے جناب، ایک مالش انشاءاللہ۔ ہیلو چاچا، ٹھیک ہو؟ اے کیسے رکھیاں نے؟ مساج واسطے۔ اچھا، مساج کرنے ہو؟ کنے روپیے کنے ہو؟ 1000 روپیہ۔ 1000 روپیہ۔ چھن چھن کرو صحیح کرتے۔ انہاں نی آواز تھوڑی ہے، کیا وجہ؟ لوہے نا زیادہ ہونا۔